كور بريزيدنت إسياس أفوركي تحتتلو حتى خا بزعبا أبايتي لذي أبايتي أبي إرترا كاب جزية نتصنع تحيزو دارجا زيكا وعد بوزح تسرح قنوب الله هنا خلين بعلفت كتماتات أبقى أرات بوزح تسرحي بشحات زغصر أبايتون تسرحو جن بحلفني ختماتات بوزح كرهو اللي كألنتي أبقى أرات استسرح أبايتي أتم ببقوانو أبقى تماتات استسرحو أبايتون درجة أنا خوينم تريفهم كبهالو خوليا سلازي مستي زنبرا وحدهم بقدمو إرتران 3 عامتات زقات أما خوينات بوزح نجار يتسرحن دحريون أبتي 7 عامت ناي مبقاقة 6 زي كوينو دحريو زغات صلي 10 عامتات كم ززح علفنا حليفو سلازي أستات 5 عامتات مع باليات تجيز أنحت هاجر بقليلو أبايت هنيصان كلهم زيجاتات ختكون كم زي تغل فلوتي جن السوت راي زي كونه خا أتي زخينات زيز فطروا حل خلاقون بتي زبيتا عقم خسرح سكاز نبر أبايتون كسرح يتقالن بتفل عليه منجستي بتفل عليه مقد منجست خفت تنصنيعيو بوزح نجاراتون ناي شمينتو فابريكا سريحو حصا طرح نجارات علنا أمان طوبنا هنايو منالبات ناي تنديني فتحت ون مقبار فتينو جن ولا زغلو صعرتات تغيرون سقاب حجي تعي نجارة يتسرحن سلازكور بريزيدنت إسياس أفوركي قرط حدا منجستي إرترا بوزح فتينو زي تعوتلو قداي إذناي أبايتي قداي يخبل بنتصر نغيرنا له سلازي نابكل تشحن عسران حدن قصو حدش أبقاقصا أودا دباناي أبايتي خجمري إذا قلت تشحن عسران بزخونة نتي سقاب حجي بعوت ما قد خيتودت صنعه تجميرو فرق صنعه أبايتي نعو مودن مزازمن كخون تباهيل له إذن ناتقبرقن نخلتشحن عسرانكا حدنكا انتا خنقبرينا مدلاوات ختصاففيو سلازي انت تخايلو أم فارق كلتشحن عسران تزي تخايلو خا كلتشحن عسران حدن بحدش أقباب بحدش أودادبا بزعبه درجة أبايتن مهنات منجستي زلو عقمي كباقاقسيو بينون زي كولو تخوينو كابوزائي مزمسو كامبانيتات غيرو ويعديمون زناي أبايتي حسرت بقليلو نمفتح ويكا بزحت صار مقدن مفتح كفتن مخانو كور بريزيدنت إسياس قالو يبنى له زي ناي أبايتي شجر ناي جزا شجر سلازلو تراي زي كونه فتح زلو ببهلا كور بريزيدنت بيت مسرتاو نجر دموز توهيبوكا صراحة لكا خلق نجر علىكاهم بيت اندح ديبلكا ترجم يقولنا ماليسو ندخل نابرخاون زحلال فيه سلازي بيت مسرتاو سلازغونه ناي جزا شجر قدم قدادم كفتح كم زلو منجستي إرترا أبتز لعلى درجة سريعو سرحلون على سلون مخانو قاليت الله زي زغرب انترفيو مالتي قال تي ناي بحفشة طبعا كم يجيركم محايشة لو أبزبل توم سقع حجي صنعو محنقطات كلا يغمز قبهم
እቶም ቀንዲ ማሕነቆታት ንቁጠባ ኤርትራ ኮይኖም ዘለዉ ከዓ ቀረብ ማይ ቀረብ ኤሌክትሪክ ከምኡን ናይ ፅርግያታት ጉዳይ ምዃኑ ክቡር ፕሬዚደንት ገሊጹ ኣሎ ስለዚ ቀረብ ማይን ቀረብ ኤሌክትሪክን ዘይብልካ ገዛ ክሰርሕ ኣይትኽእልን ኢኻ ንግዲ ከተካይድ ኣይትኽእልን ኢኻ ፋብሪካውን ክትከል ኣይክእልን ስለዚ ነዚ ኩሉ ከድሊ ተኮይኑ ፀዓት ወይ ሓይሊ ኤሌክትሪክ ብቁዕ ዝኾነ ቀረብ ማይ ጥጡሕ ዝኾነ መመላለሲ ፅርግያ ከድልየካ ምስኡ ዝኸይድ ወደብ ምስኡ ዝኸይድ ኣገልግሎት ማዕረፎ ነፈርትን መገዲ ባቡራትን ተወሳኺ ክኸውን ማለት እዩ እቶም ቤዚክስ ግን እዞም ናይ ማይ ናይ ኤሌክትሪክ ናይ ፅርግያ ጉዳያት እዮም ከምኡን ዓቕሚ ሰብ ስለዚ ነዚ ንምፍታሕ ይብል ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እቲ ናይ ማይ ብብዙሕ መገዲ ዲጋታት ተሰሪሑ እኳ እንተሎ ሕጂ እውን ብቐፃሊ ክስራሓሉ እዩ ዲጋታት ተሰሪሑ ጥራይ ዘይኮነ ኣብ ህዝቢ እውን ከተብፅሖ ኣለካ ሻምብቆታት ክዝርጋሕ ኣለዎ ናብ ኩሉ ከባቢ ምስቲ ፕላን ናይ ፅርግያ ምስቲ ፕላን ናይ ገዛ ብዝሳነ መገዲ ኣገልግሎት ክበፅሕ ኣለዎ ናብ ህዝቢ ካልእ ፀዓት እዩ እቲ ፀዓት ከዓ ስጋብ ሕጂ ዘሎ ኣዝዩ ውሕድ ዝኾነ ናይ 130 ስጋብ 140 ዝኾን ሜጋዋት እዩ እዚ ከዓ ከንቀሳቅሶ ዝኽእል ፋብሪካ የለን ከንቀሳቅሶ ዝኽእል ኢንዱስትሪ የለን በዓል ሲሚንቶ ፋብሪካ ተተኺለን ድሕር ሓይሊ ኤሌክትሪክ በብግዚኡ ዘቋርፀን ኮይኑ ትርጉም የብሉን ስለዚ መሰረታዊ ነዚ ቁጠባ ከንቀሳቀስ ዝኽእል ናይ ፀዓት ወይ ሓይሊ ኤሌክትሪክ ክንሓስብ ክንክእል ኣለና ንመበጋገሲ ንግዚኡ ነቲ ዘሎ ዋዕዲ ከም መመላእታ ነዚ ዓመት እዚ 30 ሜጋዋት ኣብ ከተማ ዓሰብ ከምኡን ካልእ 20 ሜጋዋት ኣብ ከተማ ባፅዕ ንከተማ ኣስመራን ከባቢኡን ድማ ካልእ ናይ 10 ሜጋዋት ብፀሓያዊ ፀዓት ከም ተወሳኺ ክግበረለን እዩ ግን እዚ ፍታሕ እዩ ማለት ኣይኮነን ዓመት ብዓመት ኩሉ ግዜ ክንሰርሓሉ ዘለና እዩ ዝኾነ ይኹን ንግዲ ሸቐጥ ሬስቶራንት ሆቴል ፋብሪካ ክትሓስብ ከለካ ዓበይቲ ሕርሻታት እውን ብዘይ ፀዓትን ብዘይ ማይን ክኸውን ኣይኽእልን ስለዚ እዚ እቲ ንኸዶ ዘለና መገዲ እዚ ከም መበገሲ ኮይኑ ንሓዋሩ ግን ካልእ ካብ ጂኦተርማል ድዩ ወይ ካብ ጎረባብቲ ሃገራት ከም በዓል ኢትዮጵያ ወይ ሱዳን ክመፅእ ዝኽእል ሃይድሮ ፓወር ዶባት ቲና ዲና ክንጥቀም እዚ ተሓሳብ ዘሎ ስለዚ ንግዚኡ ዓብይ ዝኾነ ግድል ዝካየደሉ ዘሎ ከመይ ጌርና ንሓዋሩ ነዚ ነገር እዚ ክንፈትሖ ንኽእል ተኻልእ ፅርግያ እዩ ፅርግያ ይብል ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ካብ ኣስመራ ጀሚሩ እዚ ብቐፃሊ ክንዛረበሉ ዝፀናሕና ሓዱሽ ፅርግያ ብመንሱራ ንኣቁርደት ወሪዱ ተሰነይ ሱዳን ዝኣቱ እዩ ናይ ቅጥራን ፅርግያ ሓዱሽ ማለት እዩ ካልእ እቲ ቀደም ፀንሐ ኣረጊት ፅርግያ ብጊንዳ ዓቢሉ ናብ ደቀ ምሓረ ስጋብ ሰርዓን ደቡብ ኢትዮጵያን ዝኸይድ ኣብ ምዕራይን ናይ ምስፋሕ ደረጃን እዩ ዘሎ እቲ ካልእ ወገን እውን ካብ መንደፈራ ተበጊሱ ብእንዳገርግስ ወይ ብዓዱ ቃላ እንዳገርግስ ወሪዱ ስጋብ ክሳድ ዕቃን መረብን ዝኸይድ እሱን ከም ብሓድሽ ይተዓራረን ይሰፍሕን ኣሎ ብተወሳኺ ኣብ ኣስመራ እቲ ሪንግ ሮድ ዝበሃል ወይ ከዓ ነታ ከተማ ብቀለቤት ዝዘውር
كبيت قبيش سداب امبادورو زخيد نعسر تخلت كيلومتر مراخبي نزي بخرن زمتصن بباصع زمتصن صرغياتات كوينو بوز مصا مكاينون ماكل كتما اسمرا خياتوا ወይ بقحو تابيلن دكم حرق خدا ويون بماي تمناين صعدا ክርስቲያን አቢለን عند قعدات نابتي حدش ዝባሃል ዘሎነ አቁድከት ዝኸይድ እዚ ዓይነቱ ፕላን ይካይደሉሎ ስለዚ በዚ ደረጃ እዚ ቶም ናይ ጽርግያታት አገባባት ይስርሑ ከም ዘለው ነገርና ኣሎ